ایصال ثواب دی محفل، ساݙے بزرگوار عاشق رسول۔ سبحان اللہ۔ او جیڑھا نماز پڑھدے نبی دا عاشق ہے نا۔ بے شک۔ اچی آکھ سبحان اللہ۔ میں جو عاشق آکھے توں سوچݨ لڳ ڳئے، جیڑھا پاک نبی علیہ الصلوٰۃ والسلام دے فرمان دے مطابق اللہ دی نماز ادا کریندے، اوندے کول ودھ کے کوئی عاشق ہے ہی۔ بے شک۔ جناب رانا محمد نواز صاحب، رانا فیض بھائی صاحب، مرحوم مغفور دی قل خوانی۔ بے شک۔ اساں کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ دلوں دعا کرو اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرمائے۔ آمین۔ ہاں، ایویں آمین آکھیو تاں 11 وڄے تک تاں میں تاں کوئی نہیں چھڑیندا۔ ول پیر سائیں آ ویسن، ول امید ہے 12 وڄ ویسی۔ تے میں تاں 11 وڄے ختم پڑھوں، ذری ذوق ہے جو اچی آکھ ذری سبحان اللہ۔ اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرماوے، مرحوم دے درجات بلند فرماوے، مرحوم دی قبر کوں جنت دے باغاں وچوں باغ بݨاوے۔ کجھ میں الینا، کجھ تساں۔ سبحان اللہ۔ مرحوم دی قبر کوں اللہ جنت دے باغاں وچوں باغ بݨاوے۔ آکھ چا، آکھ چا، متاں کوئی نیک ٻیٹھا ہووے مجمع وچ۔ اللہ مرحوم دی قبر کوں جنت دے باغاں وچوں باغ بݨاوے۔ ورثا کوں، پتراں کوں، بھتیجاں کوں اللہ تعالیٰ صبر کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ پاک نبی علیہ الصلوٰۃ والسلام دی کچہری لڳی ہوئی ہے۔ تقریر شروع کروں کیونکہ پیر سائیں آوݨ والے ہن۔ میں تاں کجھ سبق میں سݨا گھناں تہاکوں۔ اچی آکھ سبحان اللہ۔ تے ہک فرمائش دا حکم ہی تھئے، چھوٹا جیہا واقعہ میں اوہی بیان کرݨے۔ اے ݙو ڳالھیں انشاءاللہ میں جلدی نال سمٹیساں۔ حضور دی دربار لڳی ہوئی ہے، مسجد نبوی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے کوئی عام مسجد نہیں۔ اے مسجد نبوی ہے، جیندے مینار ݙیکھݨ نال ہی دل نہیں رہے۔ سبحان اللہ۔ واللیل بزلفیں والا۔ توجہ ہے۔ تقریر شروع کرو، ٹائم تھوڑا، 11 وڄے ختم کرݨے۔ اچی آکھ سبحان اللہ۔ دل نہیں آکھݨا سبحان اللہ۔ پاک نبی علیہ الصلوٰۃ والسلام دی کچہری ہے، مسجد نبوی ہے، مدینۃ المنورہ ہے۔ جمعے تے کوئی ہور رنگ ہوندے، اتھے کوئی ہور رنگ ہوندے۔ اچی آکھو سبحان اللہ۔ مسجد نبوی ہے، مدینۃ المنورہ ہے، عرب دا شہر ہے، میرے محمد دا نانکا پاسا ہے۔ واللیل دی زلفیں والا میرا نبی منبر دے جلوہ گر ہن، حضور دے صحابہ موجود ہن، نوکر موجود ہن، حضور دے غلام موجود ہن۔ کیا منظر ہوسی جݙاں سامݨے والضحیٰ دے مکھڑے والا نبی ہوسی۔ توجہ، واللیل دی زلفیں والا محمد ہوسی، دید صدیق دی ہوسی، چہرہ مصطفیٰ دا ہوسی، دید عمر دی ہوسی، زلفاں نبی دا ہوسن، دید عثمان غنی دی ہوسی، انج آکھو سینہ محمد دا ہوسی، دید پیر علی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے۔ پاک نبی جلوہ گر، حضور دے صحابہ وی تشریف فرما ہن۔ مسلمانو، کوئی عام زمین نہیں، مدینہ دی زمین ہے، مسجد نبوی ہے۔ واللیل دی زلفیں والا محمد تشریف فرما ہے۔ حضور دے مجمع دے وچوں ہک حضور دا نوکر اٹھے، توجہ کرنی ہے، توجہ کرنی ہے۔ پاک نبی دا غلام اٹھے، حضور دے در دا نوکر اٹھے، وے ہتھ جوڑی کھڑے، ہتھ ٻدھی کھڑے، پاک نبی دے چہرے دے دید لئی کھڑے۔ خدا دی قسم ہے مسلمانو، ایویں واللیل دا زلفاں کوں ݙیہدا کھڑے، الم نشرح دا سینہ وی ݙیہدا، جاڳدے ٻیٹھے وے۔ الم نشرح دا سینہ وی ݙیہدا کھڑے۔ ول اتھائیں میکوں ہک شعر یاد آ ڳئے۔ عاشق کیا لکھیا دے، اوندے چہرے دے سہرے کون پڑھے، اوندے چہرے دے، اوندے چہرے دے، والضحیٰ واللیل، اوندے چہرے دے سہرے جیندا چہرہ خود والضحیٰ ہووے، او جیندی زلف دا ذکر قرآن اندر واللیل اذا یغشیٰ ہووے، او جیندا ہار سنگار سبحان سبحان اللہ۔ جیندا ہار سنگار، سبحان اللہ، ما زاغ البصر وما طغیٰ ہووے، اوندی ٻولی توں جندڑیاں گھول ݙیواں، او جیندی ٻولی وما ینطق عن الہویٰ ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پاک نبی تشریف فرما ہن، حضور دا نوکر کھڑا ہوئے، عرض کریندے، فداک امی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اچی، اچی، سبحان اللہ۔ چہرہ مصطفیٰ کھڑا ݙیہدے، ایمان نال کتنا خوش نصیب اکھیں جیڑھا واللیل دے زلفیں والے محمد عربی دے چہرے دا زیارت کھڑے کرین۔ عرض کریندے، سوہݨا، ساݙے جیلے مر ویندن، فوت ہو ویندن، توجہ، جیویں رانا فیض بخش صاحب ٹر ڳئے، اے پتہ انہاں کوں ہے جنہاں دے سڄݨ نکھڑدن، پتہ انہاں کوں ہے جنہاں دیاں حویلیاں خالی ہوون۔ خدا دی قسم ہے، بابا بھاویں ٻڈھڑا ہا، گھر اچ جو ٻیٹھا ہا، ہر پاسوں چھاں نظر پئی آندی ہئی۔ موت آ ڳئی ہے، رانا صاحب وی دنیا توں رخصت فرما ڳئے۔ آخر جھوک فنا دی ہے، لیکن پتہ ہوں ویلے لڳدے جݙاں ویراں دا ویر ٹرے، جݙاں پتراں دا بابا ٹرے، خبر ہوں ویلے لڳدی ہے۔ عاشق کیا آہدے؟ آہدے، توں ٹریوں ٻیلا سنڄ تھی۔ واہ واہ، سبحان اللہ۔ توں ٹریوں ٻیلا سنڄ تھی ڳئے، اڄ کہیں رنگ بدلا۔ سبحان اللہ، واہ واہ۔ اڄ پچھ حاجی وزیر کنوں، اڄ پچھ حاجی رشید کنوں، اڄ پچھ انہاں کنوں بابے دے ٹرݨ نال کتنی دھپ لڳی ہے۔ اے بابے دے ٹرݨ دے نال کتنا کرناں دھپ دیاں لڳدیاں پئین۔ لیکن عاشق کیا آہدے؟ آہدے، توں ٹریوں ٻیلا سنڄ تھی ڳئے، تے اڄ کہیں رنگ بدلا ڳئے۔ کر ڳن ٻور ٻروٹے سارے، ساوے سر جو ہن کملا ڳئے۔ اوئے روون کݙیاں تھی گر سبحان اللہ۔ روون کݙیاں تھی گر کٹھیاں، دھݨوال جو ہن ہتھ چا ڳئے۔ آزاد منجھی مرݨ تے آ ڳئے، سئیں جو جھوک لݙا ڳئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ توجہ کرنی ہے برادرانِ سلام، توجہ کرنی ہے۔ حضور دا غلام ہے، کھڑا ہویا کھڑے دربارِ رسالت وچ، ہتھ جوڑ کے کیا کھڑا آہدے؟ آہدے، یا رسول اللہ، یا رسول اللہ۔ سبحان اللہ۔ یا رسول اللہ، اساں جیڑھا صدقہ کریندے آئے، انا نتصدق عن موتانا۔ توجہ، توجہ۔ آ رانے فیض بخش صاحب دی قل خوانی دے آوݨ والا، اساں جو قل خوانیاں پکیندے آئے، جمعراتی کریندے آئے، آیا فائدہ ملدے یا نہیں ملدا؟ دعا منگدے آئے، مرݨ والیاں دے طرفوں ہنجو کریندے آئے، آیا مرݨ والیاں کوں فائدہ ہوندے یا نہیں ہوندا؟ میرے نبی دی حدیث موجود ہے، حضور دی دربار چ عرض کریندے، انا نتصدق عن موتانا، یا رسول اللہ، مرݨ والیاں توں بعد جیڑھا اساں صدقہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ انا نتصدق عن موتانا، سوہݨا، جیڑھا اساں صدقہ کرینے ہیں، مرݨ توں بعد کرینے ہیں، لحجوا عنہم، انہاں دے طرفوں ہنجوں کرینے ہیں۔ توجہ، وندعو لہم، مرݨ والیاں توں بعد اساں ہتھ چا کے دعا منگدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ توجہ کریں۔ اساں صدقہ کرینے ہیں عن موتانا، مرݨ والیاں توں بعد، نحج، حج کرینے ہیں، وندعو لہم، اساں انہاں واسطے دعا منگدے ہیں۔ یا رسول اللہ، توجہ میرے والے، یا رسول اللہ، جیڑھا اساں صدقہ کرینے ہیں، ٻکرا ذبح کرینے ہیں، خیراتی کرینے ہیں، مرݨ والیاں دے پچھوں دعائیں منگدے ہیں، ہنجوں کرینے ہیں، یا رسول اللہ، انہاں کوں فائدہ ملدے یا نہیں ملدا؟ انہاں کوں ثواب پہنچدے یا، جاڳدا ٻیٹھے، پہنچدے یا نہیں پہنچدا؟ میرے نبی کیا فرمائے؟ حضور دی زبان کھلی ہے، موتی کِر پئے۔ زہرا دا بابا فرمیندے، فہل یصلہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے مولوی چیتے کڈھی ودے، آہدے کجھ نہ کرو، مر ڳیا، مر ڳیا۔ اوئے کملا نہ تھی، مسلمان مردا کائے نی۔ واہ واہ، بے شک۔ تیکوں کئیں آکھے مسلمان مردے؟ نبی دے کلمے پڑھݨ والا۔ سبحان اللہ۔ حضور دا غلام مردا کائنی، ہک حویلی کولوں ٻئی حویلی وچ چلیا ویندے۔ اگر مر ونڄے ہا، ملیا میٹ ہو ونڄے ہا۔ میرے نبی سوہݨے فرمائے، قبر المؤمن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میکوں پسینہ ہے، ذرا تیݙے متھے تے پسینہ آوے تے ڳل بݨے۔ سبحان اللہ۔ سینے دا زور لاؤ جی، آکھ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پاک نبی فرمیندے، قبر المؤمن قبر۔ سبحان اللہ۔ منافق دا لفظ نہیں آیا، بے ایمان دا لفظ نہیں آیا، سود خور دا لفظ نہیں آیا، بھیݨیں دے حق کھاوݨ والے دا لفظ نہیں آیا۔ ہاں، نہیں آیا۔ بھیݨیں دے حق کھاوݨ والے دا لفظ نہیں آیا۔ اوئے دھی کوں جائیداد چوں محروم کرݨ والے دا لفظ نہیں آیا۔ حضور فرمیندن، قبر المؤمن، جیندے ناں جائیداداں کرائی وینے، توجہ کرے، جیندے ناں جائیداداں کرائی وینے، مربعے چڑھوائی وینے، او تاں او بندہ اے، جݙاں توں مر پونے، گھڑی دے ٹائم ݙیہدے، آہدے جلدی کرو، بابے دے جنازے ہو ڳئے۔ جیڑھی دھی دور کنوں آئی ہے، دور کنوں سفر کر کے آئی ہے، بھڄدی تے دوڑدی ہوئی آئی ہے، ابے دے پیراں کولوں ٻیٹھی ہے، ایویں ہتھ ہی لیندی ٻیٹھی ہے، پیر چمیندی ٻیٹھی ہے، آہدی ہے، ویرا دیر کریا، میکوں رڄ رڄ کے بابے دا دیدار کرݨ ݙیا۔ عاشق آہدے، آہدے دور دے وسدیاں دھیاں دو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جݙاں بابے دی منجی تے دھی آندی، جاڳدا ٻیٹھے؟ سبحان اللہ۔ جݙاں بابے دی چارپائی دے نیڑے دھی آندی ہے، حالانکہ چار دیواری دے وچ بابا ہے، دھی ٻاہروں جو آئی ہے، ساہورے ولوں آئی ہے، درسال تے قدم رکھیس، دھی دی دھاڑ نکل ڳئی ہے۔ آہدی ہے، بابا جی نہ سݙاویا، میں کجھ ڳلاں تیرے نال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عاشق آہدے دور دیاں وسدیاں۔ ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہلو، ہلو، ہلو۔ سبحان اللہ۔ دور دے وسدیاں دھیریں دو، اوئے جݙاں قاصد خط پہنچا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دور دے وسدیاں۔ دھیریں والے ٻیٹھے ہو، جݙاں دھی کوں بابے دی موئے دی خبر ملدی، برقع بھل ویندے، کپڑیاں دا ہوش کائنی رہندا۔ ایہا دھی تاں ہے، رات دے ویلے ہک واری پتر کوں سݙے، جواب اوکھا ݙیندے۔ اڄݨ ہی نماݨی دھی کوں بھاویں 10 واری سݙے، ہر ویلے آکھسی جی بابا۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ ول عاشق آہدے دور دیاں وسدیاں دھیریں۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اکھ پٹ، اکھ پٹ، نندر پئی آندی ہئی، نندر کوں ہٹا چھوڑ، میں کجھ ݙساوݨا چاہناں۔ او دھیاں ݙاڈھا پیارا ہو، دھیاں ݙاڈھا پیارا ہن۔ میݙا پاک نبی علیہ الصلوٰۃ والسلام دی بیٹی جیلے بابے دے گھر آوے آ، میݙا نبی اٹھی کے استقبال فرماوے آ۔ پاک بی بی سئیݨ دے سر مبارک تے بوسہ عطا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جھلیا کلمہ محمد دا پڑھدیں، دھیاں کوں محروم کیتی کھڑیں۔ تحصیلدار جو پچھے، رانا صاحب، ملک صاحب، قاری صاحب، حافظ۔ سبحان اللہ۔ قاری صاحب جی، ݙسا پتر دا لکھوائی کھڑیں، دھیاں ہن یا کائنی؟ او آہدے، اللہ دے رسول کوں حاضر ناظر کر کے ݙسا، دھی ہے یا کائنا؟ خدا دی قسم ہے، دل کالے تھی ڳئے، دل سیاہ تھی ڳئے، دھی وی ہے، لیکن حاضر ناظر رب رسول کوں ڄاݨ کے آہدے، تحصیلدارا، میݙی دھی کائنی آ، میݙی دھی کائنی آ۔ اے پتر کݙاہیں نہ ختم ݙیویسنی، اے نماݨی دھی اے، جیڑھے 100 روپے دے فروٹ منگویسی، جمڑیاں دا پیکٹ ہی منگویسی، مولوی صاحب کوں سݙیسی، زیادہ نہ پکیسی، تھوڑا پکا کے بابے دی روح کوں ایصالِ ثواب ضرور۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بندہ نمازی ہے، حق دھی دا کھادی۔ استغفار، استغفار۔ بندہ نمازی ہے۔ استغفار۔ کاوڑ لڳدی پئی؟ معافی۔ چلو، لڳسی۔ بندہ نمازی، سجدے کریندے، تسبیح پڑھدے۔ استغفار۔ لیکن اوں جو پچھے تحصیلدار، سݨا دھی ہے؟ کائنی۔ معافی۔ اللہ اکبر۔ معافی۔ بھڑویا، اگر اتھیں موت آ ونڄے۔ اللہ۔ مسلمان دا ہمیشہ سچ چلیندے۔ بے شک۔ توں جو ٹر ویسیں، تیݙے پچھوں اے پتر قبراں دے تھوڑی ویسن۔ اے ݙیکھݨے، اکھیں دے سامݨے آئے کھڑے۔ پتر کݙیں ختم ہی کائنی ݙیوایا۔ دھی نماݨی والی 200-400 خرچہ کر کے ساورے ودے۔ ولی قاری صاحب کوں سݙیندی ہے ختم۔ ٻولے ٻول ٻول۔ اے دھیاں بڑیاں تانگھاں رکھیندین۔ عاشق کیا آہدے، دور دے وسدیاں دھیریں دو، تے جݙاں قاصد خط پہنچاوے، دور دے وسدیاں دھیریں دو، جݙاں قاصد خط پہنچاوے، پڑھ کے خط اوں تحریر دی، پیاں جلدی برقع پاوے۔ اکھ نام اللہ دے لوگو دیر نہ لاؤ، متاں پہلے چا دفناوے۔ جے بسمل شاہ موں نصیب نہ تھیا، او ودی کونج وانگوں کرلاون۔ سبحان اللہ۔ نہ کھادا کر نماݨیاں دھیاں دا حق۔ خدا دی قسم ہے مسلمانو، دھی ݙاڈھی پیاری ہوندی ہے۔ کجھ ݙیویں نہ ݙیویں تیݙی مرضی، دھی ٻلیندی نہیں۔ جتھے نکاح کر ݙیویں، دھی ٻلیندی نہیں۔ تماشا کریندے، پتر اپݨے بڑے بڑے گھر ݙکھیندے، لیکن نماݨی دھی اے، بھاویں غریب دے گھر بابے ڳالھ جو کیتی ہے، بابے دی زبان دی لڄ رکھی ویندی ہے، بابے دی زبان دی لڄ رکھی ویندی ہے۔ کہیں پچھے بندے غریب ہن، او آکھے اوندے غربت کوں ݙیکھاں یا چٹی ݙاڑھی والے بابے دی زبان کوں؟ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی سوہݨے دے غلامو، دھیاں ݙاڈھیاں، اچی آکھ، اچی آکھ، اچی آکھ۔ دھیاں ݙاڈھیاں پیاریاں ہوندن۔ ڳل آخری کروں، ڳل مکاؤں۔ حضرت خواجہ سلیمان پیر پٹھان۔ سبحان اللہ۔ تونسے دا بادشاہ، ڳل آخری پیا کرینداں۔ اے فرمائش ہوئی ہے قاری صاحب پیر پٹھان دا ذکر کرݨے، جاڳ نہ ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ پیر پٹھان خواجہ سلیمان تونسے دا باد۔ توجہ کریں۔ جیڑھا جوان پہاڑاں وچ دائیں ݙیرہ لا چھوڑے، پورے تونسے کوں پیر خواجہ سلیمان نے رنگ لا چھوڑے۔ اے او پیر اے، سیال شریف والے مرید خواجہ سلیمان دے، توجہ، توجہ، سیال شریف والے مرید میݙے پیر پٹھان دے ہن۔ گولڑے دا تاجدار مہر علی۔ اے مرید سیال شریف دا، گولڑے والے مرید ہن سیال دے، سیال والے مرید ہن پیر پٹھان۔ خواجہ سلیمان دا دور پاک ہا، آپ دا ہک حجام ہا جیڑھا حجامت، جاڳدا ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے میں انہیں دا ٻیٹھا جیڑھا پچھاں ݙیکھسی نا۔ سبحان اللہ۔ اور اوندے نال میں ہک سوال کریساں، اچی آکھو سبحان اللہ۔ پچھاں کیا ݙیہدے، جائیں آوݨے اتھائیں آوݨے، تو میݙے ول ݙیکھو میں کیا آہدا ٻیٹھاں۔ خواجہ سلیمان پیر پٹھان دا دور پاک ہا۔ آپ دا ہک حجام ہئی، آپ دی عادت مبارکہ ہئی، سر مبارک دے آپ اس طرح پھروے۔ سبحان اللہ۔ میݙا خواجہ سلیمان تونسوی لجپال پیر، آپ دی عادت ہئی، سر دے اتے اس طرح پھرویندے ہن، نائی آوے ہا، حجام آوے ہا۔ میں آہدا او حجام کتنا خوش نصیب ہے، جئیں خواجہ سلیمان پیر پٹھان دا حجام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حجامت بݨیندا ٻیٹھے، توجہ، حجامت بݨیندا ٻیٹھے، خواجہ سلیمان دی، پیر پٹھان دی ݙاڑھی نی منیندا ٻیٹھا، وال ٻیٹھا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ دا روز دا اس طرح ہے۔ انہاں چاتن وال ݙاڑھی دے سٹن۔ استغفار، استغفار۔ اچھا، ایک کارڈ۔ میں اے نہیں آہدا تساں ݙاڑھی رکھو، لیکن میں ہک دعوت فکر ݙیندا پیاں۔ پیر پٹھان کوں جیڑھے اس طرح پھیرے، جوان ٻیٹھے ٻیٹھے رو پئے، اکھ چوں ہنج آ ڳئی ہے۔ توجہ، ڳل مکاؤ، قبلہ پیر سائیں تشریف گھن کے آوݨ والے ہن۔ آکھو جوان دی اکھ وچوں ہنج آئی ہے۔ میݙے پیر پٹھان ݙٹھے، حجام روندا ٻیٹھا۔ فرمائے، حجام خیر ہے، کݙاہیں نی رنا، اڄ کیوں روندا؟ اڄ کیا وجہ ہے، توں کیوں روندا ٻیٹھے؟ خدا دی قسم ہے، پیر پٹھان دا پچھݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ سال تھی ڳن حجامت بݨیندے۔ اڄ تک رنا ہی کائنی۔ اڄ کیوں رنے؟ توجہ کریں، جیڑھا نکتہ ہے، توجہ کریں۔ اوں حجام عرض کیتی، سوہݨا، ایویں کوئی تھوڑا روندے؟ دل کوں چوٹ لڳدی ہے۔ دل کوں چوٹ لڳدی ہے، کوئی روندے، ایویں کوئی نہیں روندا۔ فرمائے نے، حجام ݙسا کیوں روندا ٻیٹھے؟ او آکھے سوہݨا، 18 سال تھی ڳئن، پتر رلے، ول واپس نہیں آیا۔ جیڑھے میرے پتر دی منگیتر ہئی، اڄ اوندی شادی ہے، دول دی آواز، توجہ، دول دی آواز پئی آندی ہے۔ فرمائے نے، یار روز آنا ہاویں، ہکو ٻئے ݙیہاڑے آنا ہاویں، میکوں ݙسایا کیوں نہیں آیا؟ او آکھے سوہݨا، دل اڄ رنے، دل اڄ ݙکھے، کیونکہ دول جو وڄدا پیا ہا، او میری نونہہ پرنیندی پئی ہئی، دل تاں ݙکھ، دل ݙکھے رو پیا۔ فرمائے نے، ہݨ کیا چاہنے؟ آہدے سوہݨا، نوکر تہاݙا ہوواں، ساری رات بسترے تے روواں، ڳل نہیں بݨدی ہے۔ فرمایا، کیا آکھݨا چاہنے؟ آہدے مہربانی فرما چا، سوہݨا پیر میں اڄڑے تے منت لا چا، میݙا رلا ہویا پتر میݙے گھر واپس ولوا چا۔ سبحان اللہ۔ ٻولے، ٻولے، ٻولے۔ سبحان اللہ۔ میݙا پتر ولوا چا۔ فرمائے نے، اچھا ایویں کر، اوزار ہٹا، توجہ، اوزار ہٹا۔ جیلے جوان اوزار ہٹائے، خدا دی قسم میݙے پیر فرمائے پچھاں تھی۔ آہدے سوہݨا، سر ادھا منیا کھڑے، ادھے دی حجامت راہندی پئی ہے، پورا سر مبارک منواؤ چا، ول اپݨا جو کجھ ݙکھاوݨے کرامت ݙکھاؤ چا۔ فرمائے نے، نہیں، سر منویساں بعد دے، تیݙا پتر سݙویساں پہلے۔ میݙا خواجہ سلیمان پیر پٹھان رحمت اللہ تعالیٰ علیہ اتھائیں ٻیٹھے ہو، میݙے ول ݙیکھے، اتھائیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے نشانی ہے، 500 ݙتے نے، انہاں آکھے ٻئی تقریر کر، ٻئے پیسے ݙیسوں۔ اچی آکھ سبحان اللہ۔ سید سید ہوندے، سخی سخی ہوندے۔ خدا دی قسم ہے مسلمانو، ڳل مکاؤ۔ خواجہ سلیمان پیر پٹھان فرمائے نے، اوزار ہٹا، اے استرے ہٹا، اے قینچیاں ہٹا۔ اکھوں پچھاں ہٹائے خواجہ سلیمان، ایویں اکھ ݙیکھے، ݙیکھے، اکھ بند کیتی ہے۔ اگر سلیمان نبی دا امتی اتھاؤں ٻہہ کے ملکہ بلقیس دا تخت چا سڳدے، میݙا پیر پٹھان تونسے اچ ٻہہ کے دہلی وچوں پتر وی منگوا سڳدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں خواجہ سلیمان، ایویں سڄی، میݙے ول ݙیکھے، سڄی ٻانہہ لمبی کیتی ہے۔ توجہ، ایویں سڄی ٻانہہ لمبی کر کے ایویں پچھاں ہٹ، جاڳدا ٻیٹھے، ایویں پچھاں ہٹائے نے۔ فرمائے نے، حجام۔ جی سوہݨا پیر پٹھان۔ فرمایا، ونڄ پتر گھر آیا، پتر گھر آیا کھڑے۔ حجام ہا، ذرا رکدا ہا، ول ٹردا ہا۔ فرمایا، یار قبلہ نہ تھی، اے سݙݨ والا کوئی عام جوان نہیں، اے سیال دا پیر اے۔ ونڄ پتر گھر رہی، مختصر کروں نہیں گھر پہنچے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کنڈی کھڑکائی اس، پتر دروازے تے آئے۔ ایمان نال ݙسا، جیندا پتر 18 سال دا رلا ہویا، جیلے دروازے تے آیا ہوسی، ہائے ہائے۔ بابے دی کیفیت کیا ہوسی؟ سبحان اللہ۔ قدمیں ڈھٹھے، بوسہ ݙتے س۔ میݙے پیو خاؤں حجام فرمائے، بابے، وتے بیٹا جݙݨ ہاویں نیڑے، ماں کوں رویندا رہ ڳئے، ویراں کوں نکھڑویندا رہ ڳئے، میکوں وی رویندا رہ ڳئے۔ 18 سال نندر کائنی آئی، دھاڑ نکل ڳئی ہے جوان دی۔ آہدے سوہݨا بابا۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ، سبحان اللہ۔ میݙا سوہݨا بابا، نیڑے ہوواں ہا ضرور آواں۔ فرمایا، کیڑھی جا وے؟ او آکھے، بابا، دلی دے اندر ہوٹل دے کم کھڑا کرینا ہم۔ فرمایا، سفر تھوڑا زیادہ ہے، وقت تھوڑا لڳے۔ عرض کیتی، بابا، میں آپے نہیں آیا، میکوں گھن ڳئے۔ ہائے ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کون گھن ہے؟ میں کہ ہک بابا ہے، چٹی ݙاڑھی ہے، چٹا بابا ہے۔ پیر پٹھان ہئی سوہݨا۔ او گھن ہے۔ ارے پتر، کوئی نشانی ہئی؟ اوں آکھیا، بابا، بڑی وݙی نشانی ہے۔ او کیویں؟ اوں آکھیا، میں کھڑم تے میں ہتھ جو پاتس نا، تے میں ݙٹھے چہرے ول۔ چہرہ سوہݨا ہا۔ ݙٹھے سر تے ٹوپی کائنا ہئی تے ادھا سر منیا ہویا ہا۔ جوان دی دھاڑ نکلی ہے۔ اوں آکھیا، کہیں نہیں سݙیا، اگر سݙے میݙے پتر کوں تاں پیر پٹھاݨ سݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔